لو جی جناب، سورج بھی بالکل ڈبنے والا لگنا، تھوڑا لیٹ ہوئی گیا۔ تے اے جناب ڈیم نی صورت حال تکو جی، اے جناب ساڑا نکے والا لمن یا علاقے نے اے۔ اے بوسٹر نی نشانی ہے جناب، تے بالکل پانی فلو فل، تقریباً فلو فل ہے جی۔ آئیے، آئیے، آئیے۔ اے جناب ریاست صاحب آ گئے جناب، ویڈیو بنانے آں، تھوڑے لیٹ ہوئی گئے، ویری سوری۔ نمبر 2 جناب، اے تکو کھاڑک ڈیک ہے، تے اس نے پر سیفٹی، کوئی سیفٹی نہیں بنی ہوئی۔ اگر اے پانی فل ہویا تاں جناب، ادھر بھی پانی، ادھر بھی، تے جناب گڈی کوئی اگر اس طرح، اللہ تعالیٰ معافی دے، اے موقع نہ اللہ تعالیٰ دے، لیکن گڈی ٹہے تے جناب سدھی وچ۔ کوئی چانس نہیں بچنے نے، کوئی چانس نہیں واپس مڑنے نے۔ کیا آکھسی؟ اے لو جی جناب، ساڑے ریاست صاحب بجلی نے محکمے ماشاءاللہ، تے ماشاءاللہ بہت اچھی نوکری انہاں کیتی ہے۔ تے عنقریب انشاءاللہ ریٹائر ہونے والے نے۔ تے بہت اچھے جی، بہت ویری نائس۔ جدوں وی اساں آواز کیتی ہے گراں نے، علاقے نے، کھاڑکاں نے جناب، فوراً پجنے نے۔ بہت ہی ایکٹیو تے نوکری بالکل حق حلال کری کے جناب انہاں کیتی ہے، ماشاءاللہ بہت فائدہ سی، بلکہ ریٹائر ہوئی گئے تے فیر اساں کی بڑا نقصان ہے، فیر کون آکھا لگسی، بہت مشکل ہے۔ لہذا جناب انہاں نال ملاقات ہوئی ہے تے ہن تساں کی ویو دسنے آں اپنے اس علاقے نا، انہاں نے کھاڑک نا تے ڈھکیاں شکیاں تے انہاں نے گراں نا۔ لے کھاڑک نا جناب ویو ہے تے لیکن اس نشاندہی کیتی ہے کہ اتھے اے روڈے پر نا سیفٹی کونی کوئی، اسی کیا آخنے، سیفٹی بند جے ہے۔ سیفٹی وال جناب ہونے چاہیے، بہت ضروری۔ گڈی اگر سپیڈے ہوئے تو اللہ معافی دے، دواں پاسے پانی ہے، تکی کنو۔ اس موسم وچ اللہ معافی دے، اللہ تعالیٰ ایک موقع نہ ہوئے تو گڈی بچنے چانس بہت گھٹ ن۔ لہذا بہت ضروری ہے صاحب اقتدار کی یا محکمہ، متعلقہ محکمہ، اسی کی سوچنا چاہیے۔ یہ اگر ساڑی ویڈیو تکی گیا، سنی گیا، لہذا اس نے پر سیفٹی وال بنانا۔ لو جی، یہ جناب اس علاقے نا ویو تکو۔ ماشاءاللہ جی، اے علاقہ ساڑا ویو، پانی بالکل آ گیا جی، پانی آ گیا جناب۔ تے اے گراں کلکوٹھا بالکل ہی پانی انہاں نے قریب ہے۔ تے ڈھکیاں گراں چ جناب کچھ فارم بنے ہوئے سن اپنے کبوتراں نے تے گائیاں نے، او ڈبنے والا یا ڈبی گیا۔ اس نی ویڈیو بھی انشاءاللہ بہت جلدی تساں دساں، شاید کل بناواں۔ لیکن اے گراں جڑا، اے علاقہ، اے مسجد انہاں نی ہے، ریاست صاحب ہوراں نی مسجد نی نشانی تے بدالہ نی مسجد نا منارہ او دا۔ یہ دو نشانیاں مسجد نیاں اللہ تعالیٰ نے گھر جناب موجود ن، محفوظ ن، بلکہ انہاں پٹے کونی۔ تے جناب اے دیکھ لیو، پانی پتہ لگنا کہ سمندر ہے، سمندر۔ اتنا پانی فل ہوئی گیا، بہت بڑا خطرہ انہاں آبادیاں کی۔ اگر پانی زیادہ جلے حد پوری ہوئی گئی، لمٹ جلے پوری ہوئی تو اس گراں کی بہت خطرہ، انہاں گھراں کی جناب بہت خطرہ جناب، پانی نا، اے پانی وچ بھی آئی سکنا، رار پار بھی ہوئی سکنا۔ تے بالکل خطرناک حد وچ نے اے جڑے گراں، دو ترے گھر، چار گھر رار یا پار، بہت ہی خطرہ۔ اے جناب لالا جی بریڈ فور جناب اتھوں دوروں اج ہن بہت دور ہے، انہاں نے تکو جی کوٹھی نشاندہی تکو، ماشاءاللہ بہت ہی اچھی۔ تے اے جناب صورت حال ہے، دیکھ لیو۔ ہن مزید کوئی کراں؟ اج تھوڑی جی بنسی پر چلو۔ جناب لو جی بابو صاحب جناب میرے ڈرائیور بھی، میرے کیمرہ مین بھی، تے میری سپورٹ یہ کرنے جناب، اور بندہ آخر لگنا کوئی جناب نہ ہے۔ چلو جی ڈیکنے رہے، انتظار کرنے سن۔ ہوں تے جناب آئے ہیں تے لیکن ہے تھوڑی دیر ہے، موسم سورج بالکل غروب ہوئی گیا۔ لہذا جناب اے ساڑا علاقہ سی جناب، ساڑی اتھے زمیناں لس سی پبی آخنے سن، تے اے جناب گراں ساڑا تکی کنو کتنی صورت حال جناب گمبھیر ہے۔ منگلا ڈیم نا پانی جناب بہت جلدی انہاں چند دیہاڑیاں اگر پورا ہوئی گیا، اگلیاں آبادیاں کی بہت بڑا خطرہ ہے۔ لہذا انہاں کی بہت احتیاط کرنی چاہیے، نہانے آلیاں کی بھی۔ نزدیک آبادیاں نے جڑے لوگ بالکل محفوظ رہن، بالکل محتاط رہن۔ پانی نا بہت بڑا خطرہ جی۔ اے تکو اتھوں کس طرح نظارہ، او پہلاں کچھ دن پہلاں جڑی ویڈیو بنائی سی، او جگہ تساں دسنے آں۔ تے او بالکل ہی دبن گئی۔ انہاں جگہ چ بنائی سی، او جتھے تیر نا نشان میں لایا۔ تے اتھے تک پانی جناب، پانی انہاں دواں تریاں دیہاڑیاں پانی کم از کم 10، 12 فٹ پانی چڑھی آیا۔ باقی جڑی متعلقہ حد ہے جڑی صرف ایس رونٹے تک ہے، کچھ فٹ ہی رہ گئی ہے۔ ہو سکنا راتی چڑھی جائے، جے پانی اگر انڈیا چھوڑ دے تے راتوں رات بھی پانی چڑھی سکنا، اتنا زیادہ اپنی فل حد مطلب پوری کری سکنا۔ لہذا فی الحال تو تھوڑی بہت گنجائش موجود ہے، لیکن کوئی پتہ نہیں اگر بارش لے یا انڈیا پانی چھوڑ دے تے بہت بڑا خطرہ۔ پانی اتھوں تک جی چکسواری نا ایریا، او چکسواری اتھوں پتہ لگنا پیا سمندر ہی ہے، واقعی یہ گل ہے۔ اصل ہے جناب اتھوں لانچ اگر جائے تو کم از کم 2، 3 گھنٹے پجنی ہے، لیکن کدے زمانے چ اپ ریزنگ تو پہلاں صرف 1 گھنٹے چ مچھوا چھپڑی پجانا سی پار، پاروں رار۔ لیکن یہ ہے کہ چکسواری تے اتھوں یہ پتہ لگنا کہ سمندر ہے۔ یہ ڈیم نا اس ادھر سی ساتھ جڑا اس پاسے جڑا صحیح اصلی جیڑا جدھروں دریا اچھنا، منگلا ڈیم اچھنا، پانی اچھنا، او کونسی چوں یا اس ایریے چوں، تے او ایریا جی، او ایریا۔ او پہاڑ، او قلعہ، رام کوٹ نا قلعہ، اتھوں صحیح نہیں دسنا، لیکن انہاں پہاڑاں وچوں پرے اچھنا۔ اے جناب اجاں نی اپڈیٹ ہے، نوٹ کر لو۔ ہاں۔ بوٹے لگے ہوئے تو ویو صحیح ہے۔ ہاں، اتھا بڑا ویو ہے، واقعی، اے جگہ واقعی کمرے بنے ہوئے یا تمبو لگے ہوئے ہے۔ دنیا نال رابطہ ختم۔ معمولی جی مطلب اس طرح رہنی ہے تو جناب، اے دیکھو جی ڈیم نا نظارہ تے ڈیم نا پانی جناب فلو فل۔ تے اللہ ہی خیر کرے۔ اگلے 2، 3، 4 جیڑے بہت خطرناک، بہت مشکل اور بڑے اوکھے۔ اللہ خیر کرے۔ ڈیم والی پانی جیڑا لہنا شروع ہوئی گیا، ظاہر ہے خطرناک 15 دن ہے۔ کیا خیال ہے؟ 15 دن انتہائی خطرناک۔ اے لو جی، ہن اس پاسے نا ویو کرو۔ ہن اس پاسے، انہاں جگہ جناب ویڈیو بنائی گئے جناب، اساں کرنے رہے ہیں، بالکل پیدل اچھنے رہے ہیں، ہن تک پانی فلو فل پانی چڑھیا جناب۔ پانی نا کوئی اندازہ نہیں۔ اگلیاں باڑیاں چ دسنے، جتھے مڑے والی بال کرنے، اتھے جناب پانی فلو فل ہوئی گیا، کوئی انتہا نہیں۔ تے باقی یہ اللہ خیر کرے، کیا بنسی، کیا ہوسی، کوئی پتہ نہیں۔ ویلکم جی، ویلکم جناب، میرے چینل کی شیئر بھی کرے، سبسکرائب کرو، فالو کرو۔ انشاءاللہ میں وعدہ کہ انشاءاللہ ڈیلی نی بنیاد پر جناب منگلا ڈیم نی اپڈیٹ تہانوں دیا کرساں روزانہ۔ کل انشاءاللہ ایک نویں ویڈیو ہوسی، بالکل نرالی اور بڑی خطرناک اور پر اسرار۔ او جناب، اتھے ایک وادی سنیا کہ فارم پانی اچ اچھنے والا یا آئی گیا۔ اے تکو جی، انہاں ندیاں جتھے جناب کچھ چند دن پہلاں بنائی سی تے بالکل کوئی نہیں سی پانی، لیکن ہن تکو پانی پانی ہوئی گیا۔ واہ جی، اے مڑے ہن کھیڑ کے بس کری گئے۔ انہاں نے وی جناب گراؤنڈ ڈبنے والا کچھ دناں بعد، کچھ نہ اج راتی ڈبی جائے یا کل، کل توڑی ڈبی جائے تے انہاں نی کھیڑ ختم، پھر مہینہ چھٹی۔ ہیلو طارق صاحب، زندہ باد۔ اے لو جی، بائی پاس روڈ پر آئی گئے ہیں۔ بائی پاس روڈ نا پے گئے ہیں، سڑک جا ختم ہوئی گیا۔ ہن بائی پاس روڈ، اے ہتھوں نظارہ کرو جی، آہا ہا، کیا بات، کیسا نظارہ، بہت ہی پیارا۔ کھاڑک نا ایریا، ساڑا ایریا بڑا خوبصورت ہے، بڑا سرسبز ہے ماشاءاللہ جی۔ اور سیر سپاٹے واسطے بائی روڈ جڑا بنیا، یہ کمال روڈ ہے جناب۔ اس روڈا پر بے شمار گڈیاں اچھنیاں جانیاں ماشاءاللہ۔ اور اتھے روڈا نال ہوٹل بھی بے شمار۔ تے بہت خوبصورت اور بڑا حسین منظر ہے۔ لو جناب والا، ڈیم بالکل ہی فلو فل ہو گیا۔ اتھوں ڈیم نا اے ویو ہے۔ تے پانی بالکل نہیں۔ اج اے منگلا ڈیم والے پاسے، منگلا سمجھو اڈا لانچ والے پاسے نا ویو ہے جی، ماشاءاللہ تکو۔ اے بھی پانی اتھوں بالکل فلو فل ہی ہے۔ ہر پاسے نکا ساڑا گراں، ہر پاسے پانی اچ گھریا۔ جس پاسے مرضی ہے جاؤ، پانی پانی۔ تے پانی واقعی خطرناک حد تک جناب پانی چڑھی گیا۔ اے اپر آبادی، اے آبادی تے محفوظ ہے، لیکن اس نے نزدیک نزدیک جڑیاں آبادیاں انہاں واسطے خطرہ ہے۔ تے ظاہر ہے۔ تے تکو جی، سبزہ ہی سبزہ انہاں لمناں نا، کیا بات ہے، کیسا پیارا موسم ہے۔ تے اے جناب منگلا ڈیم نا ویو۔ اج آلی ویڈیو اینڈ کرساں۔ تے انتظار کرو اگلی ویڈیو نا، انشاءاللہ ملاقات ہوسی اگلی ویڈیو چ۔ خدا حافظ۔ اوکے جی، بائے بائے۔